هيڏي نورل منهنجي ڳالهه ٻڌ، مان به حاجاڻي آهيان حاجاڻي، جي هوڏ تي چڙهيس نه ته هي تنهنجي لوڏ لاهي ڇڏينديس. مان به نورل آهيان نورل، آلي ٽول وانگر نپوڙي ڇڏيندوسانء. ادي توکي انهن ڀائرن جي خبر آ، پوء به صبح مردان سان پنهنجي بيستي ٿي ڪرائين، مڙين نٿي. ادي ان ۾ بيستي جي ڪهڙي ڳالهه آ، اسان وانگر اسان جا غريب ڀائر روز انهن جي ڀينرين جي هٿان ذليل ويٺا ٿين. ڇا ان جا پاچڪا چوري ٿيا آهن؟ ڇا اسان جي ڀائرن سان اچي ويل ڪيو اٿن؟ اها ڳالهه ته آهي نه، ٻنهن زالن جو موچڙو اسان جي ڀائرن جي مٿان ٿو وسي ۽ اهي نورل ڀورل جا به پادر اسان جي ڀائرن جي لاء آهن، ڀينرن کي ته ڪجهه چون ئي ڪونه ٿا نه. او ڇا ٿي پيو هه؟ اهڙي جيڪڏهن پنهنجي عزت پياري اٿو ته چئو نه پنهنجي ڀائرن کي ته اچي ٻني ٻاري جو ڪم ڪن. سڄو ڏينهن گهر ۾ ساڻا لڳا ستا پيا آهن هه؟ يا ته وري ڳوٺ جي گهٽين ۾ وتن ٿا هڪ ٻئي کي ڀونڊا ڏيندا. آچوڙي فقير کي سڀ ڪو چئي ٿو ته کنتڙو آ، کنتڙو آ. اڙي اسان جهڙن ٻنهي ڀيڻيون کان ته ڀلو آ، مڙس ماڻهو آ. رات جي ٽائيم تي غريب ويچارو ميلا ڪمائي روزي ٿو ڪري، پنهنجو گهر ٿو هلائي. هو ادا ڀورل. جي ادا نورل. اهي اسان جا ٻئي ڀيڻيوا جيڪي آهن نه، اهي ڀاڙ جو ترو اٿئي، ترو. تڏهن ته لڳو اٿن ته ٻرو نه، جو اسان جي ڀينرن کي طلاق ٿا ڏين. مان مانڌاڻي آهيان، مانڌاڻي. جيڪڏهن ڦيرو کاڌم ته سڄو ملڪ لسي ڏسندؤ، لسي. صحيح ٿي چوي منهنجي ڀيڻ، اسان چپ آهيون ته توهان اسان تي ظلم ٿا ڪيو. اسان جا ڀائر هوڏا چپ ويٺا آهن، غريب مسڪين، ته توهان جون ڀينرون هن تي ظلم ٿيون ڪن. مان به حاجاڻي آهيان حاجاڻي، جي هوڏ تي چڙهيس نه، توهان جي اها لوڏ لهي ويندي. ها ها، ڳالهائين ڇا ٿي، چوين ڇا ٿي؟ تنهنجي زبان مڙئي ڪجهه هاڻي وڏي ٿي وئي آ، انهي کي ڪپي ليول ۾ آڻڻو پوندو. نورل هاء نورل، آلي ٽرال وانگر نپوڙي ڇڏيندوسانء. مان ٿي چوان. بس ڪر. او پر. اڙي اڙي بس پر پر جي سڪي. مان ٿو چوانء ته ائين وات تي ائين لت رکي نڪ ڪپي ڇڏيندوسانء. دوست ۾ سگريٽ پيتا هوندئي. ۽ قرآن واري ملڪ ۾. اري اسان لاء انصاف ڪرو انصاف کپي انصاف مون کي انصاف کپي انصاف ريس انصاف کپي. انصاف توکي کپي؟ ها سائين مان ڪي مولوي اسد الله کان نه پر تون ڳوٺ جو اسان جو چڱو آهين توکان فيصلو ڪرائيندس. نوڪر سرو پنج ڇهه ڪلو انصاف کڻي ڏئي ڇڏيس. سائين انصاف وٺڻ آيو آ ان ڪو نه وٺڻ آيو آ جو پنج ڇهه ڪلو ڏئي ڇڏيانس. اڇا اهو انصاف. انصاف ٿيندو ضرور ٿيندو ۽ نالو ڇا اٿئي؟ باچوڙ. باچوڙو؟ ڪمدار سرو ڪرسيون کٽون ٽيبلون سڀ سامان ٻڌي ڇڏ. منهنجو نالو باچوڙو آ هوا وارو باچوڙو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.